Pardon. Donc, regardez cette phrase. Je vais poser une question. Analysez la phrase. Qu'est-ce que ça veut dire analyser la phrase? عربوا الجملة. بغينا نعرفوها بالعربية عاد غندوزو للفرنسية. إلا بغينا نعرفوها بالعربية غنقولوا حنا علي مالو أكل التفاحة. شنو هي علي اللي بغينا نعرفوها؟ فاعل. فاعل مالو محل والفاعل أكل هنا فعل. لا قرينا صرف وتحويل هي راه فعل بصح فعل ولكن هنا فعل أكل في الماضي. ماضي ضروري ديك كلمة ماضي. فعل ماضي شنو زعما هو فعل ماضي حيت هو كلا قولي كلا En français, qu'est-ce qu'on dit? Ali c'est un nom. C'est le sujet, c'est un sujet. D'accord, هو الفعل. Quel type de sujet? شنو النوع ديال هذا لو sujet? Est-ce que c'est un nom propre, nom commun, pronom personnel? Pronom personnel. Écoute. Est-ce que الفاعل واش est-ce que le sujet nom propre, nom commun ou bien pronom personnel? Non, propre. Ali, c'est un nom propre. Ali, Fatima, Ahmed, Khadija. Donc, c'est un nom propre. Si on départ ou bien si on remplace un sujet personnel, d'accord, à la place de Ali, qu'est-ce qu'on dit? Voilà. Ali, je renvoie il mange. Soit on dit Ali mange la pomme ou bien on dit il mange. Mais quand متى إمتاش غنديرو علي mange la pomme وإمتاش غنقولو حنا il mange la pomme؟ لا سي با معروف مين يكون لا سي با obligé. علاش كنستعملو ديك إل؟ دابا عندنا لي برونون بيرسونيل، عندنا لي برونون بوسيسيف، عندنا لي برونون ديمونستراتيف، عندنا لي برونون غولاتيف. شنو الدور؟ فوالا pour éviter la répétition. Par exemple, حنا كنكتبوا في واحد لو تكست انشاء مثلا اكسبرسيون كريز، حنا ديجا تنهضروا على علي دار واحد الرحله، علي جا للدار كلا، علي خرج مشى للمدرسه حفظ قرا. دونك علي واش غنبقاو ديما نقولوا علي pour éviter la répétition واش كنقولوا؟ كندخلوا داكور هذاك لو برونون بيرسونيل. Donc quand on utilise هاد il مني حنا ما نبغيوش نديروا la répétition, on remplace avec le nom propre avec un nom, un pronom personnel. On passe pour le mot. ندوزو لكلمة اش؟ مو. لو مو. قلت لو مو مونج. علاش قلت انا لو مو؟ ما قلت لكمش فعل، جيت مباشرة وقلت لكم لو مو. Parce que c'est bon. ها لا باس ديال. Parce que ملي قلت انا مو حيتاش لو مو هي كلمة بالترجمة ديالها، ولكن هاد لو مو soit un nom propre, soit un nom commun, soit un pronom personnel, soit un pronom voilà, soit adverbe, soit adjectif et ainsi de suite. ملي كنقولوا كلمة بالنسبة للغة الفرنسية تقدر تكون فعل، تقدر تكون مفعول به، تقدر تكون حرف جر، تقدر تكون دونك ça dépend النوع ديالو. دونك حنا بالنسبة لنا mange c'est un mot. Donc le type de ce mot شنو هو النوع ديال هذا المو هذا؟ هو c'est un verbe. Voilà, قلنا هنا فعل ولكن هذا لو verbe il est conjugué dans quel temps et quel mode? Regarde, il a sur la première séance, on a déjà fait révision générale pour les modes et ses temps. Donc هذا الفعل هذا فاش مصرف؟ il est conjugué dans quel temps et quel mode؟ إين زمن وإين صيغة ديال الصرف والتحويل. فاش مصرف؟ il est conjugué dans le passé récent. علاش؟ حيت يلاه هذيك يلاه اش كنقولوا مثلا يلاه اش غنقولوا؟ غنقولوا علي vient de manger une pomme. Mais maintenant le verbe venir, le verbe venir. Non, c'est pas passé récent. فاش نصرف؟ le présent de l'indicatif. علاش؟ لان بصح اللي تكلاها ولكن فاش؟ شي حاجه اللي هي سور اي سيرتان مؤكده. دونك فيرب ou
présent de l'indicatif. وما كنقولوا حنا l'indicatif c'est un mot ديال la certitude. Qu'est-ce que ça veut dire la certitude ديال التأكيد؟ شي حاجة كلاها، شي حاجة شربها، شي بصح خرج بصح دخل بصح كيشرح في الدرس، بصح جالس، دونك شي حاجة اللي هي sûre et certain. L'indicatif c'est un mode de la conjugaison. Voilà, on conjugue les verbes dans ce mode pour les actions sûres et certaines. بالنسبة للأفعال اللي هي مؤكدة 100%. D'accord. Il est composé de 8 temps. كتكون لينا من 8 ديال الأزمنة. شكون هما 8؟ كاينين 4 بسيطة وكاينين 4 مركبة. هذوك الربعة البسيطة المركبين ديالهم عندنا لو بريزون الكومبوزي ديالو هو الباسي كومبوزي، وعندنا لو فيتور سامبل الكومبوزي ديالو هو لو فيتور انتيريور، عندنا الباسي سامبل الكومبوزي ديالو هو باسي انتيريور والامبارفي مع لو بليس كو بارفي. دونك فوالا لا ايبون لوبون كامله. شنو غنقولها؟ قلنا بالعربيه هي مفعول به. اي بور لا لونغ فرونسي شنو نقولوا؟ سي ان كومبليمون دوبجي ديريكت. علي مونج بون صحيحه؟ شنو ناقصه؟ ناقصنا ديك لا، وهذيك لا سي ان ارتيكل ديفيني. دونك فوالا لا غرامير. سي ان كومبليمون. شنو ديال الكومبليمون؟ واش هو ديريكت ولا انديريكت؟ ديريكت. بوركو؟ لا سي با اوبليجي. علاش ديريكت وماشي انديريكت؟ Non, indirect, parce qu'il n'a ما يمكنش نطلعوا. كاينه واش هو ديريكت ولا انديريكت؟ لا كاينه عندنا داخل. كومون؟ ما كانش شي واحد. مش عادي قدام يعني متأكد انه اكل. متأكدين هو اكل. شكون يقول لنا شي شرح اخر؟ بوركوا ديريكت؟ باسكو علي مونج لابون باسكو اون ديجا متاكدين بان علي هو اللي كلا التفاحه، شي حاجه اللي مؤكده ديريكت. داكور سي ان كومبليمون دو يو اوتر شوز ني با سويفي افيك اون بريبوزيسيون. بالنسبه للمفعول به الغير مباشر كيكون مسبوق لنا بحرف جر pour, de, ou bien avec accent, ou bien sur, ou bien d'accord, l'ensemble des prépositions. ملي كيكون داك الاسم ما كيكونش مسبوق لينا بحرف جر كيكون مفعول به مباشر كيتسمى كومبليمون دوبجي ديريكت. وملي كيكون عندنا مسبوق بحرف جر شنو هي؟ علاش مثلا غنقولوا علي نيت شنو هي؟ فا لا سي با فا ا روغار ا ليكول. شنو الفرق بيناتهم؟ هو علي نيت غا فعل مونج بدلناه بواحد الفعل اخر. شنو هو فعل؟ الي فيرب الي. لو فيرب الي او بريزون اش كنقولوا؟ الا بغينا نصرفوا كونجوغي لو فيرب الي او بريزون دو لانديكاتيف بالحاضر ديالها ديال الصيغه المؤكده. جو في انا اذهب اليكول. tu vas انت تذهب الى المدرسه اليكول. il va شكون هو اللي هو عالي؟ il va à l'école. واخا هذا هو السوجي صافي دزناها. va على verbe conjugué au présent de l'indicatif. وهذه كامله شنو هي؟ دوبجي انديريكت. ومفعول به كومبليمون دوبجي انديريكت. هذا ديريكت ولا انديريكت؟ علاش هذا واخا عنده لا يعني راه نورمالمون كنقولوا لو ايكول ذهب الى او لا ايكول. علاش؟ ال ابوستروف علاش كنديروا حنا دو فويال. ملي كيكون عندنا دو فويال كنحيدوا الاولاني كنديروا بلاصتو لابوستروف. هادي راه لابوستروف هنايا كنحذفوا فوالا. ولكن هنا شنو كاين مسبوق لينا بواحد حرف جر. هذيك افيك اكسون شنو كتسمى لينا؟ حرف جر. سي اون بريبوزيسيون. دونك هذيك لا بريبوزيسيون دون سو كالا كنقولوا بان هذا المفعول به هذا هو غير مباشر. Vous avez compris? Et je vais vous dire complément d'objet direct ou complément d'objet indirect. Et aussi, il y a A, il y a plusieurs A. Il y a A avec accent. Vous la différence du nettement? Avec accent de lieu ou sans accent de le verbe. Voilà. هذه كنديروها aussi هذه غنسميوها préposition. و ما فيهاش اكسون هي ديال فيرب. هنا فيرب اللي هو فيرب افوار كونجيغي او بريزون. جي
tu as, A-S, L-A. Donc, A, بوحديتها A. Il y a, كتعود لينا علاش على le troisième pronom personnel, soit singulier, soit pluriel. Non, soit féminin, soit masculin, soit soit مؤنث. Ça dépend le genre. Mais le pluriel, donc on dit en كتولي لينا j'ai, tu as, elle a, nous avons, vous avez, ils ont. Ça marche? Oui. Donc voilà pour la grammaire, c'est l'ensemble des mots qui nous aident. Regardez, il y a مجموعة الكلمات اللي كتساعدنا باش كنكونوا جمل منهم. Donc là le 1 et ainsi de suite les adverbes en général. Voilà, c'est la grammaire. Et pour l'orthographe, qu'est-ce qu'on dit pour l'orthographe? C'est l'ensemble des homonymes. بحال هادو ملي كنقولوا انا غنبني عليكم واحد الجمله، شي واحد كيبقى كيقول بلاتي واش افيك اكسون ولا سون اكسون، واش انا الجمله غنكتب فيها افيك اكسون ولا سون اكسون. سا ديبون. مثلا هذا السؤال غنسولو لكم، واش غتكتبوا نتوما افيك اكسون؟ شنو السؤال اللي غتسول راسك وغتكتب هذيك؟ علاش غادي نكتبوا هذيك او علاش غادي نكتبوا هذيك؟ امتاش غنكتب انا افيك اكسون وامتاش غنكتب سون اكسون؟ إلا كان هذه قبل منها فاعل بيان سور راه غادي نكتب انا بلا اكسون، وإلا كانت هنا قبل من الاسم اوتوماتيكمون راه غادي نكتبها باكسون. دونك هنايا كنسول راسي واش اسكو هو سي ان فيرب ou bien d'accord c'est une préposition. هذا c'est l'orthographe. Qu'est-ce que ça veut dire l'orthographe? C'est l'ensemble des homonymes. L'orthographe هو المجموعة ديال المتشابهات، وهذوك المتشابهات فيهم جوج الانواع. شكون هما دوك جوج الانواع؟ عندنا لي زوموفون بحال هادو كيتسمعوا بنفس النطق لي زوموفون، وعندنا لي زوموغراف كيتكتبوا بحال ولكن il n'a pas même sens، ما تيكونش عندهم نفس المعنى. Pour la conjugaison, c'est la partie langue. هذه هي البلاصه ولا نقولوا حنايا البارتي الكبيره في اللغه الفرنسيه. Non, c'est pas difficile. Regarde. La conjugaison n'est pas difficile, mais ولكن هو ماشي صعيب. مي اشنو شويه متداخل. كاين عندنا الافعال ديال المجموعه الاولى، الافعال ديال المجموعه الثانيه، الافعال ديال المجموعه الثالثه. عندنا لي كا اكسبسيونيل مثلا بحال لو فيرب مونجي كنقولوا نو مونجون كنزيدوا لها واحد علاش؟ مثلا لو فيرب ما نقراوش نو مونجون عندنا مونجي كتكتب هكا، ولكن هي باش نصرفوها كنقولوا جو مونج tu manges es il mange nous mangeons nous mangeons كنديروا regarde nous يلا شكون يقرا لي هذه الكلمه؟ مونغو. حنا مونغو ما عندناش اللغه الفرنسيه، دونك هنا اش كنضطروا نزيدوا واحد الاو هنا باش نقراوها نو مونجون. هذه فوالا لي كا اكسبسيونيل بور l'orthographe des verbes dans la partie de conjugaison. Et la lexique, c'est voilà, c'est le sens large des mots. Qu'est-ce que ça veut dire le sens? هذا تنقولوا المعنى الشاسع والواسع ديال الكلمات بالنسبه للغه الفرنسيه. Pour la lecture, il faut seulement, elle demande le respect, quoi? Pardon? Le respect des ponctuations. Qu'est-ce que ça veut dire les ponctuations? Le point, le virgule, les deux points verticaux, les trois points de suspension, point d'interrogation, point d'exclamation, et ainsi de suite, le slash, les guillemets, l'entre parenthèse. Donc voilà l'explication de ponctuation. Ça marche? Pas de questions? Non. Voilà, donc ça, c'est une explication générale pour la langue avant de commencer l'explication de notre leçon.